Bien sûr, c'est un plus pour moi. Donc le coach il peut me faire jouer comme latéral ou bien comme axial. Donc c'est à moi de lui rendre hadi inchallah que ça soit il a l'app sur l'axe ou là comme latéral inchallah on كون mليح inchallah on قوم بالواجب تاعي في التيران inchallah. Bien sûr, hadi l'histoire hadi تاع le problème cardiaque تاعي راهو derrière moi. Alhamdoulillah, j'ai repris ça fait longtemps quand même d'être la préparation, j'ai joué les matchs avec le club تاعي. Alhamdoulillah, راني هنا من جديد donc ça va كيما قلت ça va motiver inchallah pour le reste. Bon, هما مبارياتين تحضيرياتين منافسات اللي عندنا, مباريات مهمه للزوج. دونك حنبداو ان شاء الله بمباراه الكونغو, نبداوها ان شاء الله نلعبوا هنايا عندنا في تشاكر. دونك ان شاء الله نحضروا ليها مليح, نقوموا نديروا نتيجه ايجابيه تفرح الجمهور وتفرح كاع ليكيب ناسيونال, وان شاء الله ابخي اون فا ريفليشير الماتش تاع الكولومبي اللي اوسي امبورطون بور باش نيفاليو لو نيفو تاعنا مع لي زيكيب انتر كونتيننتال. الحمد لله واجد 100%, دونك راني هنا دونك لو كوتش عيط لي دونك راني واجد 100%. الحمد لله ما حليش ديجا كوم جو لي دي من قبل, جيتي على ريميرسي ديجا بور ليمونس كارير اللي دارها, سي ان تري غران جوار, الى بوكو رابورتي ليكيب ناسيونال. Et puis moi je suis là vraiment pour donner le meilleur de moi-même et pourquoi pas inchallah كما قلت نخلفوا على فريق حليش ان شاء الله. والله الحمد لله يعني نظن ان التربص صراحه في احسن ما يرام. ما فيش اصابات في 23 لاعب اللي وضعها في القائمه المنتخب الناخب الوطني على غرار المصابين اللي ما تلحقوش بالتربص, نتمنى لهم الشفاء العاجل. الحمد لله كل الامور تجري على ما يرام وان شاء الله يا رب راح تكون عندنا مباراتين هذه نقدموا المستوى المطلوب منا ان شاء الله. والله فرق غنيه عن تعريف يعني فريق الكونغو يعني كان في كاس افريقيا وفريق كولومبيا هذا منتخب عريق وقوي بلاعبيه بتاريخه ايضا. احنا بالنسبه لنا مقابله وديه لكن في نفس الوقت رسميه لانه من جانب تصنيف الفيفا راح يساعدنا ايضا بالفوز بالمباراتين هذه, حتى من جانب المعنوي حتى نكملوا في نفس الديناميكيات على الفوز بعد رجوعنا من الكاس افريقيا. لا اكيد راح تكون فرص لكل لاعبين الناخب الوطني حتى يوقف على امكانيه كل اللاعبين, هذا شيء ايجابي ايضا وشيء سهل ايضا الناخب الوطني حتى يقدر يشوف كامل اللاعبين. ان شاء الله يا رب كل لاعب يوضع فيه ثقه المدرب يقدم المستوى المطلوب ان شاء الله. والله هم غنيين عن التعريف واكيد راح يكون يعني حضورهم بقوه كما شفنا ايضا في ملعب 5 جويليا. احنا في وطن واحد وفي الجزائر واحد, 48 ولايه حتكون في بليده هذا شيء مؤكد. ان شاء الله يا رب المسانده تاعهم خلال كاس افريقيا في مصر وحتى الوقت هذا كانت ايجابيه وكانت سند لنا ويعني ودافع معنوي كبير لنا حتى حققنا نتائج ايجابيه. اكيد ان شاء الله يا رب ما دام رانا هنا رانا واجدين ان شاء الله باذن الله. يعطيكم الصحه, الله يبارك فيك. جي فوتي بور صلاح بور سيت بور سو تروفي. Et je pense que c'était, voilà, j'ai mes raisons. Après, pour le ballon d'or africain, évidemment, pour moi, va de soi, pas parce que, on en parlait hier d'ailleurs, pas parce que c'est, un peu parce que c'est notre joueur, ça c'est sûr, mais surtout pour ce qu'il est en train de démontrer. Riyad Mahrez, ce qu'il est en train de démontrer, notamment quand on lui donne la possibilité d'enchaîner les matchs, ce qu'il est capable de faire. Donc il a été exceptionnel sur cette Coupe d'Afrique, il a gagné quasiment... fait partie de cette équipe et gagné quasiment tous les titres, à part la Ligue des Champions la saison dernière. Il gagne la Coupe d'Afrique, il continue dans la truc, il est en termes de statistiques, il est beaucoup de bons points. Donc j'espère vraiment que, à côté de ça, tu as un Mané qui fonctionne. Je pense que ça va jouer entre Mané et Riyad, mais il y a un truc qui fait que quand Mané dit j'échangerai bien ma Ligue des Champions contre une Coupe d'Afrique, ça veut tout dire. Donc un titre
comme ça intercontinental avec son équipe nationale, ça n'a pas de prix. Donc j'espère vraiment que Riyad continue comme ça, déjà il continue avec les prestations qui sont les siennes. Et puis, il y a forte chance qu'il puisse l'emporter, en tout cas, on est de tout cœur avec lui.